Didema despêka êrişên Rûsî bi ser navçeyên Sûriyê de sivîlan para xwe ji van êrişan xwarin. Lewma niştecîyên Idlibê û gundewarê wê bi taybetiyên Cebel Zawiyê guh heman firokê ji esîmanê wan winda nabin û ji bo guh xwe ji van topbaranan biparêzin, berê xwe û zarokên xwe didin şikeftên çiyayê derdora Idlibê, piştî gomal û avahiyên wan ji ber topbaranan wêran bûn. الطيران الروسي عم يستهدف المدني والاطفال فروكين روسي تني سيفيل وزاروكان ارماج ديكن وجبر في توباراني امنا تشارد بن كوراه جن زاروكن خوا وبري خو بدن شكفتان تفي كود هندري فان شكفتان ده تو بشكمار ونخوشي جي هنا لامنا تشارن بس زبدي تم الحالي هاي ده هندر شكفتان جي دجمنندن جي هنا ميناك نخوشيين جبر قماري وها بهنا زاروكان تيداد تشكا جبر گوشلبون آن رطوبت تیدا پر بلنده و او یک وان راستی نخوشیین بهنیتی نه لو ما نشتجی بری خود دن آوا کرنی ده هندر شکفتان ده اضطرینا فال امر هذا انو نشتغل في المغر جبر ایریشن فروکین روسی امنه چارن گو ام دهندر ایوان شکفتان ده آوا بکن و ام گماراوی پاقش دکن دا گوزارو کو سوید نخوش نکبن عیال اجسمون امراض بصیر ربو خویا یا گومرن اشکنجه او تالان کرن بویا پارا ولاتین سوری او ده هر کس ژ شور شاوان سودا گرت لتنوان نخوشی او مرنا بيداوی ژ خور سودا گرتن ادی پیر چاوان ل چار سریه کی دا گوجیا نه که نورمال بجین